Jo'rabek Murodov, hunarmandi xalqi Jumhuriyat Tojikiston va sobiq Ittihodi Jumhuriy Sho'roviy Sotsialisti. Ustod Murodov Jo'rabek 24 dekabr соли 1942 дар деҳаи Куруди ноҳияи айнии вилояти Суғди Ҷумҳурии Тоҷикистон таваллуд ва ба камол расидааст. Ҷӯрабекро ҳамчун ҳофиз ва оҳангсоз мешиносанд. Шӯҳратмандии ӯро на танҳо халқи тоҷик, балки давлатҳои Осиёи марказӣ медонанд. Падари Ҷӯрабек Муродов Ғолибеков Муродбек, соли таваллудашон 1904, модарашон Фатҳуллоева биби Оиша, соли таваллудашон 1900, ҳамсарашон Исмоилова Мушаррафа, санаи таваллудашон 20 феврали соли 1947 мебошад. Ҷӯрабек Муродов соли 1962 донишкадаи омӯзгории шаҳри Хуҷандро хатм намуда, то соли 1963 дар донишкадаи мазкур ба сифати ёрдамчии кафедраи педагогика ва методикаи синфҳои ибтидоӣ кор кардааст. طولی سالهای 1963-1992 به صفت سراینده وکالیستی فیلارمونی دولتی تاجیکستان کار کرده تا به مرتبه راهبری دسته هنری راهبری تصویری این مؤسسه فعالیت کرده است. با سبب روی دادن جنگ شهروندی و تند شدن وضع سیاسی در شهر دوشنبه، جورابک مرودوف جای منزل و کار خود را ترک کرده به شهر خوجند کوشیده رفت و در آن سالهای 1992-2006 به صفت سراینده در تئاتر سرود و مسحکوی به نام کمال خوجنده فعالیت کسبی نمود. او همچنین به صفت راهبر تصویری انسامبل ششمقانه نزد کمیته دولتی تلویزیون و رادیو در نزد حکومت جمهوری تاجیکستان کار کرده است. از سال 2001 به حیث راهبر تصویری انسامبل دولتی ششمقانخانه نور خوجند در شهر خوجند نیز فعالیت کرده است. سفرهای هنری جورابک مرودوف به یک زمره دولت‌های دور و نزدیک انجام داده شده است. از سال 1988 او را به حیث رئیس جمعیت ترانه‌خوانان تاجیکستان و از سال 1991 به وظیفه معاون یکم جمعیت عمومی شوروی الحال اتحادیه بین‌الخلقی کودکان ترانه‌خوان تعیین شده بود. حالا باشد راهبری تصویری دسته هنری انسامبل ششمقام در نزد کمیته تلویزیون و رادیو نزد حکومت جمهوری تاجیکستان تعیین شده فعالیت کرده ایستادند. مهنت‌های کسبی جورابک مرودوف از کودکی در وطن کوهی خود جورابک با آموختن هنری ترانه‌خوانی از والدینش و اکه کلانیش کوشش به خرج داده با مرور زمان با رشد دادن این سمت فعالیت و آموختن هنرهای هنرپیشه‌های قبلی از جمله حاجی عبدالعزیز، صادرخان حافظ، داملا حلیم، شاهنظر صاحبوف، شریفه جورایوه و بای محمد نیازوف با او میسر گشت که ملکه و دانشش را خیلی صیقل دهد. هنرهای خود را در شکل سرود با واسطه اسباب‌های موسیقی مردمی از جمله رباب، دایره و دیگرها تشکل می‌دهد. در تاریخ فعالیت هنری خود جورابک مرودوف در خواندن زیاده از 2000 سرود اشتراک کرده و بیشتر از 500 عدد آن را خود او بواسطه سراییده است. جورابک نه تنها در اجرایش هنرهای خلقی تاجیک بلکه در افشای صنعت دیگر خلقیت‌های دولت‌های سابق اتحاد شوروی سهمی واسزا گذاشته است.